الزول تيك التايض، الزول تريوت، الزول إيا اليوان، أقلا نسمسلاي ديما فمان تموت القبايل، وكين راسك سوايض إلا مالك، دمك عبد السلام، أدنس كان دمالك إنسان جلان بس الواي لابوراتوار ضمان اللي تزداويت نتيزوزو، ذا تيكيت دمالك إنسان دمس داوان، دونك ميثود دو كونفيرونس اللي تزداويت مولد معمار تيزوزو. أستقسي كيني عطاس سيكناغ سيكمدانا دي تموت القبائل لما بغا تموت القبائل نتمسلاي نبقى سكوس ميكدنا وبراج نتقصف الزو دونك لار يتشور ليميديتي يتشور ليميديتي اما هات يتساويد يطورو ويجي كان يسعان أطان من سوال ونقاف العزم ذا غن نقارن نتمسلاي نقارن نتسمان طبعا في ها ثورا نسوال نقار انزو الكليما يبدل سكواسمي يقلنا وبراجني ثورا نصوض هاد مني اي غير في بنا شغار خاطر ثورا امان لان الهال امان تسوغف ثورا النادي غنستقسي فيك التاكيني قدام عليك كما عاث فيك التايو غنستقسي دوطا سبيسياليست أثاني هي أمسلاي الغوريك ما إلا أبراجا كي نتقصف يبويد أمان يوزوه يبويد أمان الهواء يدور وإنسان ونقاف لازم يعطيك ما إلا كانت مسلايا كلين التيت أثاني مسلايا كان بصح هضر من الغاشي قرناس قسمي من برجة كي تقسمت درنا لوميديتي ذا كيني غادي تموت القبايل سي فغي بلي ان باراج يتشارج يتصاوب جوسكا 181 مليون دو متر كوب يسعى اون سيرفاس مقرن مي هو كيني يتوسم سيزيك ذا كيني دي اما دي القصابت اما دي ولد عيسي اما دي السيد باو بيسك دي مكان الا مذرن الا كاس القبايلات باش تفهمم نقراس ما يكثكني ودفل القدران سميس دي سواحل صدير اسمير اثنى القدران مي السم صدير السمير يتصبود ذاك الساعه. C'est un mouvement qui est connu comme un mouvement, les ascendances et les descendances, un mouvement de convection. D'ailleurs, là, des schémas, des وضو دواغو يتسالي غالودران الصباح الجوايه العشرة اما 11 نتولي غاكني ثاغوت تسالي غالودران اي لو موفمون كونترير تمديت يتصبوا دواغو سكودران يتصبوا غير السواحل ما دي صوبك تساوي ديالس ليميديتي يتساوي ديالس تصمودي لي دو شيما ياكيني سمعت هذا ثاني يطيج الاست السما ذو مالو تبان كيكيني يتسالي ثاغوتني تساوي لوميديتي ذا ساوي ناخذ تصبود لوميديتي ذاك الساعه. Donc c'est un problème d'échange. Les brises de montagne et les brises de vallée. La brise de mer, hein, la brise de la côte. Et ici, toujours le mouvement guinéen, وذرار السواحل غير البحر يوك تمور. Donc le mouvement guinéen est d'ailleurs il est mesuré. ما نتولي مكيك تروحوا وضو الصباح نهار 12 نهار 8 on le remarque, les mesures guinéennes datent depuis à peu près un siècle, on le remarque bien. Derrière la pression atmosphérique ما هي الهواء يتشر l'humidité il a واغو كثير واغو l'humidité الهواء يتساوي يجبد l'humidité لان اما الكثيف
اما ديال اللاك اما البراج، اما ديال الحشاوش يعني ناكل الزكزاو يتذكر داك كيتنفسد l'humidité, hein, la végétation, elle transpire. C'est que de tasse l'humidité. Je donc comme une pompe. d'ailleurs ثورق السكاكينير اشغل تغيمي حوايج تقيم تزكزاوت حوايج تقيم صمغز اون ترونسبيرا من الماكينه تشوف سيدي ايوا كني غادي تستثمر لا سيرفاس لي فوي الهواء يجبد يفسد لوميديتي كيني اي مكان يساتوري مي داين الزميره ديالنا داين دارو نسخي ماكله ودير النار دونك خاص يلا وبراج ما غير البحر مي الهواء يساتوري لوميديتي ودي جبدها يعني سكواين ضادو ما كنا غيكس الهواء ني فيه وين كاين مي هو كيتين دي لي فالي كاين دو سيباون ودعيسير سي l'humidité qui est plaquée au sol, qui est plaquée sous داك النير لي بريسيون اتموسفيريك تغيمير دي سواح لاكيني ثاكين الضروب صبا دكير ياك صباح زيك يتصبود وين غير سواحل اللي تغيمير لوميديتي تغيمير دي سواحل دايروا اللي تروحون سي لاباناتيرات ناقص سيات دواله ناقص دير جاونا ما داو ذاك الناس اللي تيزيوزات ولا تيزيوزو يغمي يسيقنا او مساول دي طيش مي داكشي نهار تيزيوزونا على لافالي عقليك ما طوموبيل خاص تعرف لي زونتي برويار كيكشمك سمني لوميديتي تسميده ضروري تسلر ديال عليه تحسو ضروري وسمضني دونك يساكيمي ومن بعد مي تبقى من 10 ل 11 يطيج الدفاغ مليح هذه يسحموا الهواء اللي حما يتشغل في السوس يتسالي هذا يسيقنا هذا طافي تكروشي القدوران ومن بعد جوه الربعه الخمسه الساعه يتيوقفون داير تلمو ماكينه ديالي الهواء يتشار لوميديتي كروشي غير وذران غادي داك فور كان ما لو تحويسنا كيقدران مثل داك الخمسه سته غادي شويه تكناوس سي دو سو فينومان كثير الا براج ما الا براج هذه اللي وياكين يربح donc ça doit être le taux d'humidité acceptable c'est 30% c'est 60% شحال ديال التيكيت l'humidité نزيد ليها زمان قلان ديال الهواء سي لا موليكول H2O كنولا قلان ديال الهواء دونك تشا كدير ديال التيكيت تزمر الهواء ديال ساتوري هذه ساتوري الجميره ديالوين دونك تحبس عند ستاغني غادي يخدم دي كوش دو نواج qui s'accumulent et la pression atmosphérique elle va la plaquer tout dépend مالا تمدي عشان يسوحل ما الى الغزال الا يطيش بالتالي يرساو vraiment ما نعرفش تفهم مزيان الفيلم يعني دنيا زكيلينا دو كونفيكسيون يتسالي يتصوبو يتسالي يتصوبو اسكي تساوي دايق الهان Non, c'est vrai, il y a un derrière. Alors, c'est un phénomène naturel, ici, où il y a des perturbés, mais il y a un وضعه يديروح سي برا كيجيني يروح سي البحر ما يروح يتكسك لوميديتيني يتساويت تيكسل تيوي عند النظام دونك يا ان جو لا ساتوراسيون الهواء لوميديتي انو يس لا بريسيون اتموسفيريك تيجيني اكس الحوين اللي ماس داخ ما دا ماس ديرنيير شهور سوامان نو شهور سوامان مديون بريسيون اتموسفيريك مقريس هذه يقيم الهواء ديال لا فالي تيكون يقيم توت لا جورني داكو هذه قيمك اما كان يحمل حال ما يروح بابور هذه شاسيون تاكناوسني هذا انا شغالي لا لوميديتي مقرن وقبل براج سيتي لا ميم شوز وين نديرو واحد سي
اتيني نغا سقد بودو نغا 4000 نغا الحمام بدي بودغار بدا عيسير وقبل ديو باراج دينا الا وهو الا وهو. Donc, Donc, c'est pas c'est le zik à barrage qui a l'humidité, d'accord. ça a ajouté un petit peu de présence d'eau, hein, mais c'est pas le barrage qui est la cause et l'humidité. L'humidité, jamais de 30% l'humidité. Mais c'est 90%, l'humidité. يربح. معليش صورة l'humidité في الزمان في تكدمير ديال الحشاوشه الكليه دونك يا la transpiration des végétaux هكا كاين دونك مي زعما ديني ملي ما تصومان التلي ما تص l'humidité نار كما خطر صورة نزمرا دنيني زيك لا هو ما نقاسيت مني الشمس الكلي ديالنا الماء ديالنا الكلي دونك لا هو ما ديالنا تزالل نيا صبصا كيني واحد حتى هو ما نني لا بروميير ليكتور يعني قريتها نبداو في زمان لا تصبر مان سولي غاتا ليميديتي كاين ماشي هكا هكا l'humidité qui l'aime dans l'atmosphère يصروحون قاسيفنين غادي كباراجين يتسروحوا l'humidité مي الا زيك لا ديجا ومن بعد l'humidité مي البخور ناس البخور مي دورينا كنا مي ساتوريا الهواء يساتوريا ويزمر هذا يوي بلوس ودير النار خاص لا الومان ودير النار صوف ما الا الوضوء هذيك كاس بعد ديالو البخور هذيك الصوابو ديالو البخور هذيك الصوابو ديالو البخور وي مي سا ستاغن با مي اون فوا كو سي ستاغني يقيم مكانيس ودير النار زياده يساتوري داين ويتورى بلوس مي بلوس ما ديباسي ان سيغتان سوي ادي غير داك الفور دونك خطر ترى كنت في القبائل قرات حلا ليميديتي نسمع الحضار كلها ترونسبير مان هكا قرات زبارة ميديكا كولي ما تسالي تعدلوا بارج تسالي داتاون الحوضه كيما ريع الزور داتاون تسالي الجمعان ساريج تحفظ على الفرا ديال 4000 ثلاثه ويلي سيرتو ديالنا كي قارن ديال ديال قارن قارن نسمع الطبع كلي دابا كتقارن يعني سيزيك الا وايك سيزيك الا وايك شو كان الغاشي ils n'ont pas fait attention شحال فنارها خاطر ملي قلنا لا نوامان دونك زعما ديبوين لو باراجي تشور زعما ديبوين نو يبوين بالك ناد بالك 5 10% زياده مي با بلوس دونك l'air il faut qu'il soit saturé باش يسمعوا امان مو ساتوري عادي جدا خاطر لا المام وديك يقارن صورة من الهان برجة يلها أما أنا قرنا كيبدل لك الكليما لا ريجيون ذوين الدنيا يبدل 5% 10% با بلوس وكاين سي لي ميزور كما هضره اني نكثال خدمه دي ميزور عندها الصباح زيك الصباح دويا السبعه كاين دي الشتوى تفض السميض دي تيزي وزو اكثر وسميض يلان عين الحمام غادي 3 كيلف لا تمبيراتور ميزوري elle est mesurée ماشي كنحسيت كان c'est-à-dire c'est donné par les appareils de mesure تفض نقراس نكوني دي انفيرسيون سميض اكثر بذران فايس قارن القبايل أدفل القدران سميس ديس واحد خاطر لا فخواني يتصبون مي با توت لا جورني الصباح كان ومن بعد دون لا جورني هذيك خاصو دي فيغاريت جاكني ناقص القصحه il apporte de l'énergie يسحموا l'air
كيجيني وكاين لنا كرانا يسحمو يثمك حما il est léger ديالي دونك ابري وي الغاشي دا صرا تيزي وزو زعما ما كانش نقشنسن ادي الصباح نديك فاس خامده سمير مي تبوض العشرة ل 11 صغار دونك سي سو موفمون دي ماس دير froide et chaude. C'est ça qui donne l'association de chaud et de froid et l'association d'humidité. C'est pas le barrage qui a porté ce phénomène. Il a là, bah là, 10%. يربح 10% 5% داكور سورة يعني سورة ما نبدا مسلاقي يعرفونا في l'humidité سورة وليدي كرم لأنها كرم أماكن نوما il y a une certaine adaptation au climat. Il y avait déjà une certaine adaptation au climat. ودي يصدر ديما راه مصدر كل مدخل في الحسن الناس الصفر راه تفيد يمكن لازم دينا هكا نرى ساعه كي جنسقن ابون جافاكيني هكا سؤال من ولا ليميديتي كي قلنا كذا اتكمل دونك زعما حاجه بنفس 5% 10% زعما ديني راه توي تادابتي على نوتر كليما خاطر اماد الكليه زين زعما ناخذ لي راسيول ناخذ الحشاوشه الكليه tout le monde des vivants à الكليه les micro-organismes styliens ديالنا على الكليه ils vont s'adapter à un nouveau climat. Oui, il faut une certaine transition, un certain temps de transition d'adaptation pour survivre. Mais on n'a pas eu de changement. On n'a pas eu de changement. Oui, non, la situation à Guinée, elle dure quelques jours dans l'année. Et ce n'est pas tout le temps. Les basses pressions, l'humidité, يتساوي تبان يتاك واضو يتساوي صغار ودرارنا يتساوي كاين كنا لا سيتوياسيون عندها تيزوزو تقاد كيغيني dans une cuvette l'air ne circule pas sur حال يتغمي دينا كان سي كومبريمي دينا يتغمي دينا تبان ما كاينش l'humidité bon c'est le brouillard hein. On appelle ça des brumes d'ailleurs on ne les appelle pas brouillard des brumes hein. القبائلي قناص تكناوس ماشي كي غادي سيكنا عندها سيكنا لي نواج اشتلاثان يقلن هذا il y a un microclimat qui se crée mais si c'était dans une région زيك ولاش الحشيش ولاش امان il y a pas de végétation ولاش ومن بعد تخدم نص باراج ومن بعد حبس نوامان دينا بويد الحاجه جديد وي اور لو باراج كاين ودعي سي زيك تزاد نبدون غير ودي زغنا كسيوسيا شفان بلي تروحون تحميما دينا كاسيف دونك ليميديتي لا ينهار يقول بالضياف ما تسبب لنا اون اكستريميتي ولا كون تقرب لو كان ولاش الكليه لا حشاوشه كاين ولاش منزل الدواء ضمان لنا غادي يبدل طاس الكليما ينهم زي كاين ما يمكن نفهمها يلها يقرص دونك دا مالك التقارب يبدل على طاس انا كدنا il est basé sur des observations et des il est basé sur des observations et des mesures. Maintenant, on a les mesures. Dommage. نخص les moyens. أما laboratoire كنا des autres nous sommes ultra pauvres. L'université elle est ultra pauvre. Les administrations خصت. نخص كان les mesures. Oui, nous avons العقلية c'est pas la peine de mesurer, on n'a pas besoin. On doit faire tout le temps. D'abord, on va comprendre le phénomène, on va le mesurer, maintenant on va donner des explications. Bon, déjà la tasse,
Mais pour convaincre les gens, il faudrait que l'on installe des stations un peu partout. Ces stations ont existé malheureusement dans cette tour par rapport à ce qui existe. Ça fonctionne. D'ailleurs, par rapport à l'humidité, السبيطار اللي قلنا نرجعونا الى السبيطار يرجعونا لا نسين السبيطار داير الاركيتكتور كيفيت يبدا كي تيزيوزو لي جوني طيب يرجعوا ويد يرجعونا وين نرجعونا ستة ساناتوريوم c'est pour accueillir les gens qui ont des problèmes respiratoires. Il est dans la vallée du Sebaou. Il y en a بنات côté السمر وكنا تجي هذه غطاس دينا. Donc c'est bien étudié. Donc nous ne sommes pas dans une région où le climat بالغلط ديالنا لو كان c'est pas vrai ويضرر الغاشيم. pas l'humidité تشوف لنا لنا c'est pas vrai ويضرر الغاشيم وغالا انه من رايس زيك النير تعيش ديك خامن عندها السمار غوم مليح مليح كحل سمير فور الغاشيم يخامن تلمو حمام دوك خامن سونالا ميدي في غربره هذا يحس كيجيون لا ديفيرونس مقرص دونك لا سونساسيون ينس الي ارتيفيسيال زيكني ميغلي يتعاش خامن سمار ريلاتيفمون ادي في غربره انت يرسل ديجا داخل بخميس ديجا يرسل قش تورا مي وين يكشف مثلا كي نقليون دومي موز خام يحمل الحال مي براس صمد شويه دوك ما في غربره حسا يصمدني شنو سي ان شونجمون هذا هو كذا الراي تلميذ قرات كان غادي نعرفوا كاع بالتبع الزرن سناد فهمت certaines des mesures انا كنبدا الكليه سي بازي سور دي ميزور ديال ماي لابوراتوار دي زو de l'université مول المعمريه بزاف مول المعمريه دات لي تشيني داس الواد دونك بريزيدون سي سا directeur des laboratoires des eaux c'est ça et maître de conférence c'est زاوت مول المعمريه. Pour longtemps apparemment بغانا نغلق القناه pas pour longtemps. Ah oui hein c'est voilà ben donc السنة البلد مسلابة تاجينا تاجينا داد مسلابة عند الملكة كيف صواب المباد مسلابة بس مسلابة تاجينا لابوراتوار جينيا pas seulement le laboratoire donc la recherche بالفهم يعني لان la science elle n'est pas encouragée هكا طبع كان تمام justement دايرين بغاك دينير سواء قلنا ثاني يعني انا قليل لي ميزيرا كبريزونت سياتي تشويتيتو عشان رانت فضل ديالنا ما الا دي ستاتيستيك يتواخدمن المستوى دعتيت تاع سي سا فون سي في يتواخدمن لينا دي ستاتيستيك اوفيسيال sur justement ce phénomène de l'humidité, c'est ce qui a plus de malades. Il n'y a eu aucune recherche qui a été faite. Il n'y a pas de statistiques. Il n'y a personne qui a pensé à faire des études là-dessus. Non, Guinée, je n'ai pas fait. Oui, est-ce qu'il y a d'autres? Je ne sais pas, hein, franchement. Mais moi, je parle du climat. Parce que mon domaine. دائما اما البراج اما ديك السفن اما الهواء وكان عندنا دينار يا كتسالي تاد نيجي ولا ماشي ما تيغلبوا لنا محسوبه في تمسات اكزيست كان كيما في الشيني بغا كان منظر. Est-ce que des médecins ont dit qu'il y a plus d'asthme au camel? Bon, je connais pas les études NER. Mais le climat lui-même, le changement, il n'est pas aussi important que ça. D'accord. Voilà ce que je peux dire. Donc, il faut, pour qu'il y ait une influence sur la santé, il faudrait qu'il y ait un changement important. Le changement, il n'est pas important. Qui personnellement, je le situe entre 5 et 10% d'humidité.
زياده pas plus. Après dire que c'est à cause du barrage qu'il y a des asthmatiques, est-ce qu'il y a une certaine le climat influence? n'a pas Quel est changé autant. le degré d'influence, l'intensité de l'influence de ces 5% de 10%? Ça n'a- ça n'apporte pas, le changement n'est pas aussi important pour qu'il y ait une incidence sur la santé. Par contre, le confort, par rapport à par rapport à نكني من هذا مزيت من فار برا دزفل حافيه ونتحسرها ثم غادي نسمع تي كورون ديال دريان ديتو نتكح بصح donc واقي لا c'est au confort. On est dans un cocon. خامن يحمى الحال نسعى التساويلات الحاجه يحمان حاجه كيسعى لينيرجي c'est bon. Sinon, le climat lui-même, le changement n'est pas aussi important que ça. Du moins, autour des bassins guinéens de Tizi Ouzou, Ouaddaïsé, le Sebaou, le Kashtag. Donc, par rapport aux stations, il y a une station climatologique de l'Office national de la météorologie de Tizi Ouzou. Il y a quelques stations qui est complète, qui mesurent tout, qui donnent ces informations chaque heure, qui sont mises dans le réseau international. Un des mesurés à Guinée, il est 19h. À 19h, tout de suite, les données elles sont dispatchées à l'échelle de la Méditerranée occidentale, dans le service qui centralise ça, c'est en Espagne, mais qui le donne à l'échelle de l'Organisation mondiale de la météorologie, parce que c'est utile pour établir des cartes de prévision météorologique pour la navigation aérienne et pour le confort des gens, pour tous les autres besoins. Les données sont très utiles pour la navigation aérienne et aussi maritime, et pour tous les autres besoins, et également pour alerter si jamais il y a des alertes météorologiques. Il faudrait donc les mesures aériennes sont faites en permanence. La station de Tizi Ouzou, elle est là à Tizi Ouzou, de la ville de Tizi Ouzou, en face de Bokhalfa. Elle était au centre de Tizi Ouzou. Auparavant, elle était carrément قريب غير ودعيسي يتلا وقبل. Il y a d'autres stations secondaires qui ont des mesures qui ne sont pas instantanées. Et il y a beaucoup de stations qui ont plus ou moins périclité, de la Barnetiladen, des Hammam Michli, des Oudaïssi, des Fianir, des Gazogan, Aghreb, Bourmid, Al-Mizan, soit gérés par l'Office national de la météorologie, donc Météo Algérie. Vous pouvez voir leurs données sur météo.dz. Sinon, sur les sites de l'Office, plutôt de l'Organisation mondiale de la météorologie, c'est des données instantanées, ou alors les sites de la NASA. Donc, c'est accessible à tout le monde. Il faut savoir chercher, c'est tout. Il faut savoir lire un petit peu les données. Il y a aussi un autre organisme qui collecte l'information météorologique, c'est l'Agence nationale des ressources hydrauliques, ANRH. L'agence guinéenne algérienne, elle avait d'autres noms, et c'est des mesures qui existent depuis les années 1848. Dans la Guinée, il y a des stations qui existent. L'Algérie était un des pays au monde les mieux dotés en stations météorologiques. L'agriculture, l'agriculture, elle a un petit peu abandonné ces stations. Sinon, l'agriculture, dans les années 60, ça a 400 stations météorologiques en Algérie. Mais est-ce que... l'Algérie a de véritables stations météorologiques. معليش ils ont abandonné. معليش لانه en plus peut-être يعني كدنيا يلام l'aide les stations météorologiques, mais l'utilisation de ces données peut-être elles sont pas utilisées ou نغلا عند مالك
Les gens du métier, ils savent les chercher, ils les utilisent, اوكي. peut-être pas suffisamment. La donnée n'est pas. Les données des stations, qu'on appelle les stations professionnelles de la météorologie, elles sont installées généralement dans les wilayas et dans tous les aérodromes. Tous les aérodromes sont dotés. Aucun pilote ne décolle s'il n'a pas le bulletin météorologique. Immédiat, aucun pilote ne décolle. C'est à lui de faire son itinéraire à la les bulletins météorologiques, etc. C'est pour ça que toutes les stations météorologiques sont dotées, tous les aérodromes sont dotés de stations météorologiques. D'ailleurs, la majorité des Sahara. Sinon, etc. Il y en a partout. يلا كلمة تنقل أنت معليش يمكن أساقي فهمه ديال التمثيل يمكن سد زبا وين في الزغار قلنا في السفنين سيباعو مي ساقي فهمه تمثيل ألف اللي كاف ذيك دورة سمينت دي سواح هكا دونك يتصبود هاد حاضون يكاف يتصبود كدورة يتروحوا على البحر هكا تروح على البحر دي صوب كان غير الساحل هذا سواء الساحل l'air quand il est froid صماد مليان sur l'humidité يتزايد يتصبود المياس لا بريسيون اتموسفيريك تصبود ما يحمو دكاس ما يحمو il y a une expansion il devient léger donc هذه خفيف هذه هي donc créer un mouvement de convection. Et c'est le mouvement de convection, c'est la convection. De convection, oui. خطر الكلين بيتيكرس يطب الانسان السمير حتى لو الزرار نكون نبغى دورنا قلو السمير إذا نقول بدون حنا دونك هكا. Parce que l'air chauffé, il ne s'évacue pas. L'air chauffé ne s'évacue pas. Il y a les chouettes, les conditionneurs, c'est pour ça. La pression atmosphérique. Parce qu'il y a les hautes pressions qui ne laissent pas l'air se déplacer. Il n'y a pas de renouvellement d'air, il n'y a pas de courant d'air à l'échelle d'une région. Ok. Et maintenant, ça me question à ستيل البحر اسكي يتروحوا ديجا ديال لا ريجيون عام كيتي لي فون سي ديبلاس سود نور سود اس سود واست اسكي جاوبتي غادي تسالسل تيكون اللي تروحوا سل النور سل البحر يتصبوا دارنا هذا انا كيف تاعي تيزوجوا تباعوا avant les mouvements des masses d'air. Il y a en gros deux types. Il y a tout ce qui est local, Dinakan, donc ce qu'on appelle le microclimat, Dina. Il a Adrab, Sahlis, Dinakan, il y a les masses d'air générales. Même si le pôle Nord il traverse l'Europe, mais la Méditerranée c'est les vents généraux. Donc, ça dépend sous quelle influence est l'air. Vous êtes sous une influence. Quelques heures après, l'autre influence, elle arrive. Et en général, les vents généraux, ça souffle là ou qui ça donne très haut ou qui c'est des fois l'humidité serait médina, l'air chaud, الحمار il serait médina كان. Donc par rapport à l'Bhar, c'est la même chose par rapport à l'Bhar. On a deux mouvements. La brise de terre et la brise de mer. C'est le Bhar. Donc la brise de terre
اظن ديك تروحوا نتسي البحر لا بريز دو مير. دونك سي التيرني داعنا كيف sauf si elles sont perturbées par les vents généraux. السنة أثنى تروح النسمة في البحر باسكو اها في تري شو sur la terre. البحر يتغمر ويحمى لاطاس ويتسمي لاطاس. On dit que le climat est tempéré par le bahar. Par contre, أكل surtout أزرو ما إلا يطيج هذا يحمو مليح مي يروح كان يطيج تسمى بس تصرف وسيك في الزرو مهم. يطيج يحمى مي غاب كان يطيج من زروني هذا يسمى. Donc il influence l'air يقلن سنيك وزروني ناق سنيك البحر. يربح Et ça nous fait mouvement, ça nous fait ces mouvements. Brise de دونك terre, brise لكن de mer, نسمع نسمع. وزغالب ما كيكدني غيلا على لو فرون دار شو الفرون دار شو ديال فرون سينستود هذه اللي حنا لو فون دار فري يتسد مهل في النور Exact. جينيرالمون سي كان Nous sommes sous كان ما بغيت نهضر كان في لي ماس ديغيغي نسعى تو سكي لوكال ديالنا كان غير تدر في نوان سواحل نيك ودرارة طرفي ونا سي تري لوكال سي ميكرو كليما. داكور إلا لو كليما ميديتيرانيان أين فين غير لا ميديتيراني كان البحر كي ميديتيراني كان يكون نكوني تزي غير ناخ. إلا درنا لي ماس ديالي تروحون سي البول نور ياك سي l'Atlantique. L'Atlantique البحر كي l'Atlantique مقار يبرودوي بوكو d'humidité ومن بعد يكتمد غورنا par le nord-ouest. Les masses d'air froide c'est le nord. C'est des traversées سنيك فرنسا l'Angleterre فرنسا ديال غورنا يساوي غدا سميد مقرن. درنا نسعى لي ماس دير اللي تروحون سي السود ouest. يترافيرسي الصحراء يحمى يتصاوب دورنا يحماق وانا ما نقارن لو سيروكو. سوق وين بيان غادي ساعات هادي وين غنكفور والسناكين لي دو تخوا جور كاينين عدن سورتو كفور لي زانفيرون l'ouest sud-ouest de l'Algérie parce que il y a le front intertropical اللي تروحوا هناك الناس لي تروبيك يولد يبرد الميغ هذا كاين داير السناكي يحمى الحال مي هو سورتو كفور يحمى فريمون الحال. Il y a 3 jours, on a eu 31 degrés à Tizi Ouzou. Il a fait aussi chaud que la fin août. C'est que la fin août, hein, c'est... Mais on n'a pas eu de rentrée par le nord. Donc, On c'est n'a un pas eu de front rentrée par le sud nord. du fait c'est l'Atlantique, c'est ça. Il traverse le sud. C'est l'Atlantique le sud-ouest, l'air chaud, le front chaud. L'autre, c'est sud-nord-ouest. Asmed, c'est le nord. Et oui, Guinée Méditerranée, il est variable. D'ailleurs, قرناس بحريين الشرقي والشرقي غربي بارابور على البحر ما كيتسمى هو لكن هو كذا شرقي وكذا غربي فوالا ما الى حوت لي مصدر تلمير فهمت دماليش كان دو كونفيرونس تزاوي في مولد معبد تيزي وزو الى دعا فيه سيجلان الديريكتور دو لابوراتوار دي زو تزاوي في مولد معمر تيزي وزو ديالها تلمير فهمت دماليش اما تعرض اول انت قراينيش كيفما روح هكا مثلا كنا نحواج نشتاق نسين شو كان باش كنا نسين الا كنخدم ما كنيش قارن دوناسيون سي ليكسبيريمونطاسيون سي لي ميزور ماشي سي الهضور ماشي يناد شفيغ ناقص شفيغ راه حس غاس ناقص حس غير هكذا هو غيوث ما تروح غثاله قرناك امان تلاقيني حمان دي الشتوى صمديت القنبذو كي قارن امان كيني حمان دي الشتوى صمديت القنبذو لا سي الترمومات كيف دير ما صمديت ما حمان خاطر ما يروح هذه لا مني القنبذو اما ني غتنطفى باغ اكزومبل سعان 16 دوغري نا 18 دوغري الحمان اوني ا 30 دوغري هكذا انا نصمديت دي 30 غا 18
نكذب انا صمريت راح صمريت مي هادو غلط دي شتوى اما النار خدم توجور 18 دوغري مي برا يفي 12 دوغري سي 12 دوغري غير 18 دوغري عندنا رحمن دونك سي لو تhermomètre على دينين ما صمريت ما حمان ماشي de la sensation de chaleur d'humidité et tout ça ce n'est qu'une sensation ماذا هي l'humidité الا واضو اصحو صدي وصمير مليح مليح مي مثلا لا تمبيراتور تينا غير الصح فوالا دونك لي ميزور الحوايج تاع موسني ليكسبيريمونطاسيون لي ميزور ماشي دواء قدره ولا قدره يعني دونك امنو الا قضيه اللي كنا ناوي تاع موسني ناوي ماشي كان مسلا كان الا قتيت موسني دونك تمثال موسني الا قضيه دي ميزور دي لابوراتوار ماشي كان مثلا بغات دمالك من غادي زواران غادي زواران هكا لي زوكسيدونتو ماشي كاين يسن الحاجه داين السن داين يصوت شاش نتقلب موسني تقلب النون تقلب مازال النون خاص لي دونيني الا وين شغل هكا كاينين دير حوايج هذه عاود تيوالي الراي النظام هادي سنوف هادي سوفا يعني ولا روايض اكسيتيرا توجور pour aller vers l'avant دايرين نبغى تلميذ تلميذ تنفرنت دمالك تلميذ ويا دي تبعان تاجي تسجيل تدبوين ثمان تموت القبائل تسجيل تيجي لنا طاس الى بودا يبدا ماشي بودا طاس ومسلايه فوق برجه قد طاس ندور دار كلي ندور دين درا امان تلميذ فيك تنفرنت حد ما حنوت تلميذ راح لي تلويث صحيح